نسعد باللقاء بكم بعد الاستراحة، ونشكر لكم مواصلتكم أعمال جلسات المؤتمر. موضوع الجلسة الخامسة التي ستبدأ الآن بإذن الله هي حول موضوع تسوية المنازعات المتعلقة بالشركات العائلية، وبنسعد فيها بعدد من المتحدثين والخبراء في هذا المجال من الخبراء الدوليين والوطنيين. بيبدأ الحديث في هذه الجلسة مع السيد ريتشارد نيمارك. السيد ريتشارد نيمارك كان نائب الأول الرئيس المركز الدولي لتسوية منازعات الاستثمار بجمعية التحكيم الأمريكية. السيد ريتشارد عمل كثيرا مع المركز، وكان يعني من أحد من ساعد المركز كثيرا في الأعمال المتعلقة بنشأته وإعداد القواعد المختلفة ومعايير السلوك الأخلاقي وكثير من الأمور التي ساعدنا بها كثيراً بالسيد ريتشارد نيمارك، ونسعد به دائماً ضيفاً عزيزاً. فلك الحديث سيد ريتشارد. Thank you so much. I'd like to thank SCCA for the amazing organizing job they have done. This first conference of what we hope is a series. I'd also like to thank all of you in the audience. You can't have a conference without an audience. So we appreciate your attendance and also any good questions you may have. I'm going to talk briefly, since we're talking about family-run businesses, and if we consider this panel to be the setting for a meal, I'm going to set the places for a meal and talk a little bit about the causes or the sources of conflict in family business disputes in Saudi Arabia in particular. And then each of the speakers will build on that as we go. Every kind of business dispute can be viewed through essentially two different lenses. Think of bifocal eyeglasses, where one looks straight ahead in a distance to see things in the distance, clearly. And then when one looks down through the bifocals, through the lower part of the lens, to see things close up. In a dispute situation, we may consider the straight ahead, far away distance view to be factual issues, factual disagreements, the facts concerning issues for business like goals of the business, profitability, market share, personnel policy, the mechanisms of business conduct. These are facts. So they're through the faraway lens. The lower part of the lens may be considered the emotionally charged aspects where issues such as expectations, respect, recognition, a sense of importance, birth order, and financial security also drive the dispute. The faraway, the far-sighted factual issues and the up-close, more personal, nearsighted issues are equally important in considering a dispute and how to resolve it. The challenge in resolving business disputes is to bring some alignment with both kinds of important issues, the far-sighted and the nearsighted, into the discussion and into the negotiation with an agreement that addresses both views and brings some clarity. Some of the business challenges that may be seen through the bifocal lens, both views, include things like new market opportunities inside and outside the country, demands of partners and investors, competition, lawsuits, new regulations or different regulations in other markets, economic recession. As if that's not complicated enough, let us complicate it a little more by considering the drivers of disputes in family businesses.
This includes these factual, faraway, far-sighted issues and the more personal, emotional issues just mentioned. But now we have the overlay of complex matters of family history, tradition, birth order, transitions between generations, and a number of other important and strongly held perspectives and ideas within the family. A partial list of matters that may be woven into the fabric of the family-run business and may factor into any disagreements that arise include the following: birth order and related issues of respect, recognition, entitlement, both up and down the generational ladder. Business competence of aging parents or of the second and third generation children. Involvement of in-laws by marriage or other partners. Complicated ownership structure among various uncles and cousins. This is just a small sampling of important family considerations from which disputes may arise. Over 90% of the businesses in Saudi Arabia are family businesses, 9 out of 10. And these businesses make up a full 25% of the economy of Saudi Arabia. 70% of those family-run businesses are managed by first-generation founders of the business. 20% of those businesses are managed by second generation, presumably frequently firstborn children. And 10% are managed by third generation. Each of those managerial generations will eventually have to deal with the matter of succession. Yet about 70% of the family businesses have no succession plans in place, none whatsoever. This can be a paralyzing problem for a business facing a sudden or even protracted disability of the founding generation. Even more complicated is the fact that some family businesses are managed by multiple siblings, sometimes cooperatively, sometimes each managing different parts of the business. The average Saudi family has 5 children. That's a lot of opinions. In a succession situation, they now have to take into account a large number of cousins, uncles, brothers, and other family members. So we can easily face a multiplication of the interests and concerns of various family members. Now add this additional piece to the fabric. For instance, where one of the founding generation brothers leaves the business, we may now be looking at a single business that's being run by first generation family members, second generation family members, and perhaps even third generation family members all at the same time. As we know, different generations grow up in different eras with different experiences and different expectations. Along with that, there may be simply be different views of what is possible and what's the best pathway to success. The business environment in this country is changing, bringing with it additional considerations. There may be, and there will be, new competitors. There may be different taxes to deal with. There may be business relationships with businesses from outside the country or even outside the region. Those businesses will bring their own norms and practices and attempt to adapt them to the Saudi environment. There are and will be more and more new markets opening up both inside and outside the country. There will be engagement of more business managers from outside the founding family. There is a changing workforce that will bring their own and sometimes different expectations. This then brings up the question of how to resolve such matters, which is really the point of this panel. About 70% of the succession difficulties currently in Saudi Arabia are now handled by the courts.
Once there is a lawsuit involving a family business, it can be very difficult to restore a sense of harmony in the management of the business, even after the court makes a decision. But businesses operate best when there's alignment and agreement on vision, goals, and lines of authority. Without such alignment, the efficiency and progress of the business is at risk. So what can be done to remedy this lack of harmony? You have heard a bit yesterday and today, and you will hear more now about mediation from the speakers, but please consider this. Mediation, as it is provided by the SCCA, is a slightly different flavor from what you may have encountered in the past. Mediators do not push decisions or directions on the parties to the family dispute, but instead enhance the exploration of the positions and interests, the facts and feelings, as I previously mentioned, the far-sighted factual issues and the more personal nearsighted issues. It is a private and dignified process where all stated issues and all concerns are legitimate considerations. What the mediator attempts to do with the parties is to restore some degree of harmony, or at least an understanding and a degree of acceptance and a pathway for how the business will continue and move forward. Mediators will fully utilize the bifocal vision I talked about and assist the parties to deal with the far-sighted and near-sighted concerns equally. It will be an important business tool to enable prosperity for the family business in Saudi Arabia. Thank you. Thank you so much, Richard. المتحدث الثاني في هذه الجلسة سيكون السيد جيمس ماكفرسون. السيد جيمس ماكفرسون هو محكم ووسيط دولي عمل في العديد من القضايا وشارك في تقديم الاستشارات لعدد من مراكز التحكيم وكان مستشاراً وما زال مستشار للمركز السعودي للتحكيم التجاري شارك في مختلف مراحل المتعلقة بإنشاء المركز وأعماله. سيد جيمس سيحدثنا عن لماذا تعد الوساطة هي أو لماذا تعد بدائل تسوية المنازعات أمر جوهري وحيوي في حماية مصالح الشركات العائلية. جيمس. Thank you very much, قاضي مصطفى. You're aware from Mr. Richard's presentation about the complex landscape within which family businesses operate. They're that much more complex, nuanced, and potentially enriching or diverting in equal measure, potentially, with all the different stakeholders. You've also got the overlap of interest that he outlined of the shareholders themselves and the family members being one and the same. only I am seeing the screens. So I'll start with this lovely image of children. And I would suggest that with about a bespoke strategy and suitable conflict management process, the managing and maximizing of a family member's performance can be challenging. And that which makes family businesses so special, so permanent, flexible, agile, and so forth, can be undermined if there is not a process that Mr. Richard alluded to, not just for succession planning, but the managing of performance of staff, the managing and promotion of family members versus non-family members, and all that that entails. You could even end up in a situation where a senior manager of a family business or government could criticize a family member, and that family member simply says, "I'm the first daughter," in which case they would trump whatever was at issue. In terms of Deloitte's themselves, they've actually done a number of studies of business, as have most of the large accounting firms. And they point to the core issues of dispute among families being the lack of the succession planning, the divorce, the death, and so on that Richard mentioned, and also intra-family disputes. There's a big problem with this because when you've got these disputes, you have to remember that risk-taking and business value are linked. And if the family becomes risk-averse or somehow inhibited, or loses its agility, this can undermine
not only its viability and profitability, but also have other impacts on recruitment and retention of senior management. In terms of risk management, resilience, and ADR, there are different perceptions between traditional businesses that are family-run and more recent ones that are more corporate in structure. And one of the exceptions to the rule is that if, for example, uncertainty of economic outlook and geopolitical uncertainty, according to the Deloitte study, pointed out that in non-family private member committees, you've got the question, sorry, I'm not clicking this, I'm only clicking mine. The risk management issue is that for non-family private companies, they have in the top five the question of economic uncertainty and geopolitical uncertainty, whereas with families, that is completely absent. And the reason they give for this is that family businesses are usually more agile in terms of through turbulent times because they take a longer term vision, they take a longer term horizon view. They also have more secure financial structures. And lastly, they can make quick decisions because they have this unity. The issue is going to be, of course, if they don't have this unity and what happens. Now, I would refer to George Bernard Shaw when he said the greatest problem in communication is the illusion that it has taken place. Now, he's obviously only half joking when he said this because people can be saying things and not hearing one another or not listening at all. Nothing says I love you, Dad, for example, as see you in court. I attribute this to the famed SCCA speaker speaking right after lunch today. I think we've all known people who run very successful family enterprises and people who have not had such good fortune at some point. The case study I would like to point to is actually in Global Arbitration Review, which is the preeminent arbitration trade journal, and their editor, Alison Ross, is here for the conference if you'd like to chat with her and discuss a lot of their editorial content and membership, of course, and accessing their services. The case study in question had the less than appealing for the family in question headline of English court restrains Lebanese arbitration of family feud. The word feud, of course, is pretty loaded, especially in this region and internationally. Here are the simple facts. A New York-based only daughter of a Palestinian businessman who, together with his cousin, founded ICCC Group in 1950. Virtually everyone in the room knows of this firm, which is now worth over $5 billion US. The claimant commenced litigation in the English commercial court in 2013 against defendants, including three sons, who are her cousins, her two brothers, and CGC, the parent company. Interesting, this word, parent. The claimant alleged that they had conspired to misappropriate her father's assets and deprived her of her entitlement to shares. And of course, her father subsequently passed away intestate, another challenge in itself, in 2010, and 8 years after suffering a stroke, which had severely inhibited his performance, and many would suggest totally incapacitated. Soon after she had filed her lawsuit, her brothers, together with their company, CGC, commenced ad hoc mediation, and I can hear the institutional providers in the room saying their first mistake. But it was an ad hoc mediation, and presumably a perfectly good one, against the claimant in Lebanon. Now, this occurred under the dispute resolution clause in CGC's Articles of Association. They sought a determination as to their and Ms. Sana's entitlement to the shares of CGC and any sums that were owed in the shareholders' account. Now, unfortunately for the parties, the Court of Appeal of England and Wales found that Sana's claims were not based on CGC's Articles of Association, but on general Lebanese law, and that she was not bound by the agreement to arbitrate. It also held that her claims fell outside the very scope of the agreement itself, and she was expressly limited, sorry, which had been expressly limited to two categories of dispute. Even the UK Supreme Court rejected the request for permission to appeal that decision in March of that year. This is a perfectly good example of many things. One of them is one has to be very careful when drafting an arbitration and disputes clause to ensure that it covers any and all disputes arising, although this is probably a little outside that even for what could have been anticipated originally. But also I would suggest that they should have considered
the option of actually mediating, as Mr. Richard and others have suggested in their presentations, because mediation would have allowed the parties to have dealt with a very complex family situation with disparate family members, different generations, they're resident and domiciled around the world, they have corporate entities all over. She was able to bring an action in the UK because one of them was resident in the UK, and she was able to proceed in that route. The arbitration itself went all the way to an award, and the successful prevailing party sought to have this thing set aside because they felt that they had gone all the way to the end. They actually had an award in hand. Why not let this play out? But the judge in the UK, Justice Knowles first and then subsequently in the appellate courts, decided otherwise. They felt that it was reasonable, given that this should not have taken place and they were applying the law appropriately. If they had mediated this dispute in an ideal situation, they could have narrowed the scope of the issues. They could have narrowed options, potentially reached some sort of consensus on a number of issues, and then if there were was anything remaining, like evaluation of the shares, the business, or sharing of studies, or simply having an independent finder of fact or an arbitrator, it would have worked. Instead, one party went straight to ad hoc, and then they found out that it wasn't optimal. So I would submit that all the counsel here and all the capable people involved in running family businesses, and one of my learned friends and board members of SCCA, Sheikh Yusuf, among them, that they would all consider using a step clause so that they would consider first approaching this from a mediated standpoint and then an arbitrated process in order to contain things. I don't think the families were particularly happy that their family name and reputations and so forth became a punchline in an arbitration trade journal. And I welcome your questions. Thank you so much, James. المتحدث الثاني لدينا في هذه الجلسة سعادة الدكتور علاء ناجي. سعادة الدكتور علاء ناجي هو محامي وعضو في مجلس إدارة غرفة التجارة الدولية برياض، وهو عضو مؤسس الهيئة الإسلامية العالمية للمحامين وعضو الجمعية الدولية للمحامين IBA، ونشرف أيضا بأنه محكم أحد محكمي المعتمدين في قائمة المركز السعودي للتحكيم التجاري. شكرا جزيلا سعادة الدكتور، ولديك الكلمة. السلام عليكم ورحمة الله. أول شيء حياكم الله جميعا. موضوع على اليوم بحكم دقة الوقت حنحاول نكون كلامنا مركز جدا. نتكلم عن طبيعة المنازعات في الشركات والثروات العائلية ودور الوساطة والتوفيق في تسويتها. يمكن بالنسبة لنا احنا بحكم يعني مرجعيتنا الإسلامية موضوع الوساطة والتوفيق بشكل عام ما أعتقد هو مفهوم غريب عندنا، مفهوم متجذر ومتأصل فينا، وعندنا القاعدة أو الآية بتشير بشكل مطلق وعام إنه والصلح خير بشكل مطلق، ومن هذا المنطلق بتكون دائما توجهات في البدايات حتى في الأمور اللي بيكون فيها نصوص على حل النزاعات بشكل قضائي أو من خلال التحكيم، بيكون موضوع الوساطة دائماً توجه يمكن في مبادرات فردية من قبل أطراف النزاع أو من قبل الوسطاء اللي يكونوا موجودين في هذا الباب. ويمكن حتى يعني في جانب الأحوال الشخصية، وإن خفتم شقاقة بينهما فابعثوا حكما من أهله وحكما من أهلها، وبعدين إن يريدا إصلاحاً يوفق الله بينهما. فعموماً الكنايات والثروات العائلية لها طبيعتها الخاصة، ويمكن حتى هنا في المملكة يمكن تكون خاصة بزيادة في عالية التعامل معها، وبالتالي لابد من التعامل معها في حال الخلافات بطريقة تتماشى مع هذه الخصوصية اللي موجودة عند الشركات العائلية. من الآليات اللي تتماشى مع هذه الخصوصية جزئية الوساطة والتوفيق فيما بين أفراد النزاع بشكل عام كبديل للقضاء، عفوا، كبديل للقضاء وايضا كبديل للتحكيم. وبكل امانه دائما اذا يعني جانا نزاع
مرتبط بحكم عملنا بعوائل لها أعمال وثروات معينة. دائما أقول لهم كلمة يعني محددة في البداية: القضاء والتحكيم من الممكن أن هو يفصل في الموضوع بشكل مباشر، ولكن مع هذا الفصل يأتي غالبا جرح عميق يستمر مع تاريخ العائلة المستقبلي، وتكون في بذرة لنزاعات وخلافات مستقبلية في هذا الباب، وهذا الأمر كما يكون موجود في الوساطة بشكل مباشر. هنا في المملكة ما عندنا تعريف نظامي لمفهوم الوساطة، ما في نظام يخص عملية الوساطة والتوفيق بشكل مباشر. في عندنا إلماحة عن هذه الجزئية أو تعريف لها من خلال القواعد الإجرائية اللي تبناها المركز، وبيعرف عملية الوساطة إنه هي تسهيل لعمليات التفاوض يؤدي طرف محايد بين أطراف منازعة قائمة للوصول إلى تسوية مرضية لهم من خلال مساعدة وسيط واحد أو أكثر بحيادية ونزاهة. تعريف لطيف ولكن يبقى تعريف خلينا نقول شبه رسمي، ما نقدر نقول عندنا تعريف نظامي لمفهوم الوساطة. من الأمور المهمة أن تأخذ بعين الاعتبار بالنسبة للوساطة أنها تختلف في طبيعتها عن التحكيم وعن القضاء من ناحية الجوانب الإجرائية وما يرتبط بها، من ناحية آلية التعامل مع الموضوع، آلية التواصل مع الأطراف، إنها ما زالت عملية غير مقننة، فبالتالي تعطي أيضاً مرونة كبيرة جداً في التعامل معها، تعتمد على جزء من المبادرة بالنسبة للأطراف. وهذه يعني يمكن أحياناً قد تأخذ كمثالب على موضوع الوساطة إنه هي ما هي داخلة تحت تنظيم محدد هنا في المملكة، لكن برضو أيضاً هي في الجانب الآخر أعتقد هي جزئية إيجابية لأنها تعطي مرونة عالية للوساطة بشكل كبير جداً. وبالتالي موضوع الوساطة والتوفيق بشكل عام هو موضوع رضائي بحت، لابد يكون أطراف النزاع ابتداءً متوجهين إلى هذا التوجه. وفي كثير يعني في الغالب يأتي دور الوسيط لتوجيههم لهذا المسار. وبالمناسبة اللي يعني يعمل في هذا الباب ترى الوساطة يمكن بالنسبة للوسيط هي أقل دخلاً من التحكيم، يمكن كان أقل دخلاً من موضوع التعامل مع القضايا، يعني حتى في الإجراءات أو الجوانب الإجرائية اللي حطها المركز لما أشار لأتعاب الوساطة أعتقد أشرت لها أن هي 30% أو 20% فقط من أتعاب التحكيم، رغم أن الجهد اللي يكون موجود في الوساطة ترى جهد كبير جدا في هذا الباب. فالواحد ما يتكلم عنها فقط كمصلحة من باب العمل بالنسبة والله مجال عمله كمحامي في هذا الباب، ولكن أيضا من باب مفهوم الصلح خير بشكل عام. فهي جزئية عقد رضائي بحت ما بين أطرافه، لابد أنه يوضع بسياق صحيح بمسار صحيح من أول مراحله. إذا نتكلم عن الخلافات العائلية ممكن يعني أشير لما أضفت الجزئيات هذه فما راح أركز فيها كثير، لكن لها من ضمن الأمور اللي دائما يحصل فيها خلافات وتحتاج إلى ناس عقلاء عشان يقدروا يتعاملوا معها ويوجدوا بدائل مختلفة بحكم الممارسة والمعرفة والخلفية القانونية النظامية الشرعية، وأيضا بحكم الخلفية والمعرفة يمكن بمجال العمل التجاري وقيمة الأمور والأشياء. من ضمن الأمور اللي الواحد يشوفها في الشركات العائلية أو في الثروات اللي تملكها عائلة معينة موضوع النزاع حول استخدام اسم العائلة. يمكن يكون النزاع هذا غير قائم في المرحلة الأولى، لكن بعد كده لما تتفرع العائلة ونشوف حيقول والله يا أخي طيب أنا أبغى أستخدم الاسم، طيب هذا اسم جدي، لا هذا اسم أبويا، هذا اسم كذا. وموضوع الاسم في حد ذاته لأنه هو له قيمة كبيرة جدا، آلية التعامل معه، وأحياناً يحتاج فعلاً إلى آليات للتوفيق فيما بين الأطراف للتعامل. وزارة التجارة أخذت منهجية لطيفة في هذا الباب بوضع تعهد معين إذا تم الاعتراض يتم الشط. في إشكاليات لكن أعتقد توجه لطيف في هذا الباب. موضوع
الاستحقاق بالنسبة للعمل، إنه خلاص أنا مدام ابن العائلة حشتغل في العائلة مباشرة، موضوع التسلسل بحسب العمر، مدام والله أنا الأكبر أنا أستحق العمل، يغفل موضوع الكفاءة. هذه أيضا أنا أذكر واحدة من الأمور أخذ مننا الموضوع كوساطة ما بين الأطراف إلى ما وصلنا لهيكل معين، أتصور كان 9 أشهر أو 10 أشهر متكاملة، إلى ما وصلنا إن والله فلان حيكون كذا وفلان حيكون كذا وفلان حيكون كذا، هذه اختصاصاته، وبعدين طبقت من خلال النظام الأساسي للشركة. موضوع الأطراف الآخرين هم مرتبطين بالعائلة ولكنهم ما ينتبهوا بشكل مباشر للعائلة، هي أيضا من المشاكل المهمة اللي الوساطة لها دورها في حلها، أزواج البنات وزوجات الأبناء، ولي دخولهم والتقييم بحكم الميراث، ولي التقييم وإخراجهم من الشركة أيضا. أيضا موضوع التدخل في الإدارة من قبل الملاك، خصوصا مع نشأة الأجيال الجديدة في الشركات وتباين آليات الإدارة، وكيف حل هذه المواضيع بالشكل المناسب والملائم. إذا نتكلم على مميزات للوساطة، الموضوع واسع وكبير، لكن يمكن نحدد جزئيات معينة. إنه زي ما قلنا ما في ارتباط بنظام قانوني محدد، وبالتالي في عندك مرونة لصياغة وثيقة الوساطة ما بين الأطراف وآلية التعامل معها، آلية التدخل مع الموضوع بالشكل المناسب، حرية التواصل مع الأطراف بحيث أنك أنت تتواصل مع طرف في غياب طرف آخر، مع المحافظة على الحياد، التواصل مع أطراف مؤثرين زي اللوبينج يكون لنفس الموضوع بحيث أنهم يدفعوهم ناحية توجه معين، كلها من المرونة اللي موجودة عندك في موضوع الوساطة. الموضوع يعني الوساطة يمكن فيها قبول أحياناً للمجموع، إنه في الأخير وصلنا لمنطقة وسط ترضي للجميع، ما ترضينا بنسبة 100% ولكن تأخذنا في الاتجاه الصحيح بشكل المناسب. في العادة الوساطة أقل تكلفة من التحكيم. من أهم التحديات، هذه نقطة أخيرة أثيرها في دقيقة الأخيرة، من أهم التحديات اللي موجودة عندنا في موضوع الوساطة موضوع التنفيذ. يمكن والله أحد الأطراف يلاقي الأجريمنت اللي وصلنا لها في الأخيرة حتى بعد ما وقع عليها أو العقد غير مناسب له، فيقول والله يبدأ يصعب موضوع تنفيذه، لأنه ما هو حكم قضائي، ما هي وثيقة، ما هو مستند تنفيذي، ما هو حكم تحكيم، وبالتالي يكون في صعوبة في هذا الباب لو ما تراضوا على التنفيذ طوعا في هذا الجانب. ممكن في بعض الآليات موضوع الإنهاء لدى المحاكم كآلية بديلة في هذا الباب. الجزئية الأخرى المهمة اللي تعتبر هي من أهم أدوار الوسيط، إنه تكون آلية حل الوساط النزاع مصاغة بشكل جامع مانع ينهي الموضوع، ما يدع شاردة واردة في هذا الباب. هذه جزئية مهمة جدا من أهم التحديات اللي لازم الواحد يتعامل معها بشكل حصيف ودقيق. أنا كده اكتملت 10 دقائق بالنسبة لي، فشكرا شكرا جزيلا لاستماعك، وأرجو أن أكون أفدت. شكرا جزيلا سعاد الدكتور علاء، شكرا جزيلا على هذا العرض الطيب جدا والموجز وفي نفس الوقت الوافي. المتحدث التالي لدينا في هذه الجلسة السيد مارك أبيل. مارك أبيل أيضا كان نائب رئيس جمعية التحكيم الأمريكية المركز الدولي لتسوية المنازعات، وهو أيضا كان شريكا عمل طويلا مع المركز، هو محكم ووسيط دولي عمل في العديد من القضايا، وقد شارك كثيرا مع المركز في أعماله التحضيرية في إطار الشراكة التي كانت القائمة بين المركز وبين جمعية التحكيم الأمريكية. نسعد بوجودك سيد مارك دائما، ولديك الكلمة. Thank you Dr. Mustafa. And thanks SCCA for providing me with really the honor of participating in this wonderful conference. Distinguished speakers, honored attendees, it is a joy always for me to be here in Riyadh with dear friends and colleagues. So, shukran. I have a disclosure to make before I start. I come from a slightly above average Saudi family, seven
siblings in my family, and I love my brothers and sisters dearly, but I confess that once in a while, we do not get along. My colleagues have done a terrific job of introducing the subject of family-run business disputes and their causes of disputes, and perhaps a rationale for considering resolving them in a means that is private, that is more quiet, that is friendlier, and that in the end is something agreed to by all concerned. And that, of course, in the modern age, is mediation. Family disputes deserve attention. Richard told you that 25% of the economy here, literally 25%, is represented by business, by family disputes, family businesses. Succession planning is difficult. Economic issues create cash flow problems, employment issues, and government, to its credit, and particularly the Saudi Ministry of Commerce and Industry, has identified issues including the lack of transparency, inadequate succession planning, and the absence of a well-defined disputes mechanism as problematic in family-run businesses here in the kingdom, and so has recommended a guide, actually a charter, which I found was very impressed by, a guiding charter for family-owned businesses. Not surprisingly, it focuses on a good corporate governance and effective dispute resolution. It recommends bodies including a board of directors, a family board, and interestingly, a conciliation body. The conciliation body that is recommended under the charter consists of non-members of the family who are selected by the family board. All by way of saying, I suppose, that the charter and really good public policy here in the kingdom recognizes the value of amicable dispute resolution for family-owned businesses. Let me turn to mediation. Mediation, my colleagues have suggested, may well be a better way to resolve family-owned business disputes, a better resolution. Easy way to think of mediation is confidential negotiation assisted by a skilled, impartial, and independent facilitator, listener, problem solver. Mediators bring specific value. My colleagues have talked about the concept, but frequently I'm asked, why should I bother? We can solve this problem ourselves. What does a mediator add to the problem-solving dynamic? And they add a significant values, and I'm just going to go through a few. The first thing they do, which I think may be underrated, is they bring people together. They create a forum. You are expected to attend a mediation conference. It no longer is it acceptable to say, I'm out of town on that day, or couldn't we reschedule this for 6 months? So the good thing that mediation does, it becomes a formal process, is you create an event. You create an opportunity for people to meet and start narrowing issues and hopefully resolving those issues. Skilled mediators are good facilitators. They invite difficult conversation. You know, the ones that people don't want to have. The words we never really want to hear. They ask questions. They mostly listen like a wise person, following the conversation and keeping people focused on the issues. Richard talked about the emotions in family-run business disputes. Emotion is real. We can't pretend it doesn't exist. But what a mediator can do, and the value of a mediator in the room, is the mediator can allow a certain amount of venting to take place, but bring the parties back to the subject matter. Yes, but let's talk about the business. Where are we going with the business? Where are we going with this particular matter?
Good mediators assist parties in identifying their real interests. Frequently in court, in court documents, in papers that are filed, you don't see what people really want. What you see is damages or alleged breaches of contract. What you don't see is, I want a fair deal, or I want my share to be every bit as equal, and I would like to be respected in this relationship. Mediators are reality testers. And so mediators are sometimes able to meet with parties, particularly privately, in a process called a caucus. So it's a confidential conversation, and I can just listen. And sometimes people's expectation is a bit, well, it's unrealistic. And a good mediator, without arguing, will ask questions to really allow the person, allow the disputant, to look at their own case and say, okay, maybe that position really isn't so realistic. Good mediators are good problem solvers. Solutions that are not available in a court are frequently available in the context of a mediation. So we can rewrite something. We can tear up the contract. We can redraft it. We can build something additionally. We can move people around in a structure where the structure is creating tension or creating problems. We can reallocate assets. We can expand time. You know, money can be allocated in lots of different ways, lots of creative ways. So mediators are creative people by definition. And what they do is they allow disputants to get out of thinking there's a single solution, help them recognize that frequently there are multiple solutions, and help them realize a best solution for the particular problem. So problem solvers. Finally, mediators keep things going. I don't know how many times you've been part of a discussion where somebody gets up and leaves the room, or somebody just walks away. Mediators are good at keeping the discussion flowing. When things tighten up, the subject gets changed. When things get too heated, a break is taken. So a skilled mediator can keep parties engaged in dialogue, assist you in working through the problem, assist you in addressing various issues before you and the real interests of the disputants, and ultimately bring you to a agreed upon settlement. These are not people who carry messages back and forth. These are active, intelligent professionals. And it's while it's new and relatively new in the context of some disputes, you heard about it talked in earlier by, I think it was Victor, in terms of oil and gas and construction. Mediation works, and it's something you should consider. Thanks ever so much for your time. Thank you so much, Mark. شكرا جزيلا على هذا العرض الشيق كعهدنا دائما بك. والمتحدث التالي لدينا في هذه الجلسة هو سعادة فضيلة الشيخ يوسف خلاوي، وهو متخصص في إدارة وتطوير الأعمال العائلية، وعضو مجلس إدارة المركز السعودي للتحكيم التجاري، وعضو مجلس أمناء لعدد من المؤسسات العالمية، منها هيئة المحاسبة والمراجعة للمؤسسة المالية الإسلامية الأيوفي، وله العديد من المؤلفات. شكرا جزيلا فضيلة الشيخ على تشريفك. سيحدثنا فضيلة الشيخ عن تسوية المنازعات في الشركات العائلية بين عوامل النجاح وأسباب الإخفاق، مركزا على التجربة السعودية. شكرا جزيلا. بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن اهتدى بهداه. وبعد، حديثي كما هو مسجل أمامكم عن تسوية المنازعات في الشركات العائلية، مع التركيز على عوامل النجاح وأسباب الإخفاق، وهو خلاصة لتجربة من الرصد مستمرة منذ ما يزيد على 15 عاما. وهذا الرصد
هو رصد مباشر، يعني ليس من خلال قراءة في صحافة أو إعلام أو نحو ذلك، بل كل ما تم رصده هو حالات اطلعت عليها بنفسي أو شاركت فيها أيضا. سأتحدث عن أو سيكون حديثي في ثلاثة أجزاء. الجزء الأول سأستعرض فيه بشكل مركز وسريع جدا خلاصة هذه التجربة من الرصد، والقسم الثاني أبرز الدروس المستفادة، وهي في قسمين: أبرز ثلاثة أسباب للإخفاق، ثم أبرز ثلاثة عوامل للنجاح، وسأختم وهذا هو القسم الثالث بملاحظات ختامية سأركز فيها في هذا الحديث على ملاحظتين، وأسأل الله أن يبارك في الوقت. طبعا كل هذه الحالات كانت حالات وساطة، إذن ليست حالات تحكيم وليست حالات في القضاء، عدا الحالات التي طلب فيها القاضي اللجوء إلى الصلح. والحقيقة يعني أذكر هذا الشيء يعني بشيء من الثناء على القضاة الذين يحرصون على إحالة القضايا العائلية إلى الصلح قدر الإمكان، وأذكر الحضور هنا بأن هذا أحد أجزاء الرسالة العمرية الخالدة التي أرسلها عمر بن الخطاب رضي الله عنه إلى القاضي المشهور وهو أبو موسى الأشعري رضي الله عنه، فقد كان مما أوصاه في رسالته هذه أن قال له: رد الخصوم حتى يصطلحوا، وفي رواية: رد الخصوم إذا كان بينهم قرابة. وعلل ذلك بقوله: فإن فصل القضاء يورث الضغينة. ولذلك لاحظت الحقيقة أن كثير من القضاء من خلال تجربتهم وخبرتهم يحرصون على إحالة القضايا عندما تصل إليهم إلى الصلح محاولة في الصلح قدر الإمكان. إذن كل ما سنلخصه الآن هو قضايا أو نتائج لحالات وساطة، ليست تحكيماً وليست قضاءً. أشير بسرعة إلى أنواع النزاعات، ويمكن أن نلخصها في نوعين كبيرين جداً. أحدهما أنها تكون نزاعات جزئية، وهذا الأكثر والأغلب، وأحياناً للأسف الشديد تكون نزاعات شاملة، بمعنى في كل الحالات النزاع الشامل تبدأ النزاعات بنزاعات جزئية تتراكم حتى تصل إلى نزاع كلي شامل يطالب فيه كل الأطراف بالانفصال وعدم الاستمرار. أما أسباب النزاع فيمكن أيضا تلخيصها في نوعين كبيرين. أحدهما النزاع على الشؤون العائلية، والشؤون العائلية للأسف الشديد كثيرا ما تكون هي سبب النزاع. ما معنى الشؤون العائلية؟ شؤون ليس لها علاقة إطلاقا بإدارة أعمال العائلة. وللأسف الشديد مررت بعدد من الحالات ليس بالقليل كان سبب النزاع فيه النزاع على الأعمال الخيرية، يعني العمل الخيري المفترض أنه شيء يقرب العائلة، لكن لسبب سأذكره لاحقا في بعض الأحيان يكون أيضا سببا للنزاع. كم نوزع في الأعمال الخيرية، لمن نعطي، وآلية التوزيع إلى آخره أحيانا تكون، فضلا عن شؤون شخصية. والسبب الثاني كما قلت هو النزاع على شؤون العمل، وهذا هو السبب الطبيعي أو هو السبب المتوقع أن يكون الخلاف بسبب خلافات تتعلق بشؤون العمل، مجلس الإدارة، آلية إدخال الأبناء في إدارة الأعمال، آلية توزيع الأرباح، آلية وضع استثمارات جديدة أو التوسع، الشراكات إلى آخره. طيب، أوقات التسوية، بعض الأحيان تكون الأوقات قبل الوصول إلى المحاكم، وهذه في الغالب من تدخل أقارب أو وجهاء في المجتمع يسمعون عن النزاع فيتدخلون من أجل الصلح. وأحياناً كما أشرت في مفتتح حديثي تكون التسوية أو يلجأ للتسوية بسبب قاضي، يعني يكون الخلاف وصل إلى المحكمة لكن يكون هنا قاضي يرى أنه لابد من محاولة تسوية النزاع بصلح ودي خارج المحكمة. مستويات النزاع الحقيقة عديدة، هناك مستويات يكون فيها النزاع
للأسف الشديد حتى بين أب مع أبنائه، ومررت بعدد من الحالات يعني من هذا النوع، أب يختلف مع أبنائه أو العكس، وأكثر الحالات تكون في إخوة مع بعضهم البعض، وهذه في الغالب تكون على تقسيم التركة للأسف الشديد، أو لنقل على آلية تقسيم التركة. وهناك نوع ثالث وهو أبناء عمومة، وهؤلاء يمثلون إما الجيل الثاني وإما الجيل الثالث من الشركة العائلية. وهناك نوع رابع وهو أن يكون النزاع بين جيلين مختلفين، مثل أن يكون نزاع بين مثلا عم مع أبناء أو مع أبناء أحد أشقائه أو شقيقاته. أما النتائج فقليلا ما يحصل نجاح كامل، وقليلا ما يحصل فشل كامل، لكن أغلب الحالات تكون على نجاح جزئي ويقابله أيضا فشل جزئي، بمعنى الوساطة لا تتمكن من حل المشكلة بأكملها، بل تتمكن من حل جزء من المشكلة وتفشل في الباقي. وكما قلت النجاح الكامل قد يكون قليلا، هذا من خلال يعني ما رصدته خلال أكثر من 15 عاما كما قلت في مفتتح حديثي، وقليل من الأحيان يكون هناك فشل كامل. طيب لماذا الفشل؟ الحقيقة سأركز فقط على ثلاثة أسباب هي الأكثر شيوعا برأيي. أكبر أسباب الفشل هو عدم الجدية. كثير من الأحيان يكون هناك عدم جدية من أحد الأطراف أو ربما من جميع الأطراف، وأغلب مؤشر يشير إلى هذا السبب عندما تكون الوساطة لم تنشأ من ذات الأطراف، وإنما تدخل مصلحون خارجيون سمعوا بالنزاع بالمشكلة فحاولوا أن يتدخلوا للحل حفاظاً على سمعة العائلة، حفاظاً على أواصر القربة والرحم إلى آخره. فهذا أكبر سبب، ويظهر عدم الجدية بمظاهر كثيرة جدا لا وقت للإشارة إليها. يعني أحيانا تحتاج للإطلاع على ورقة 4 أو 5 أشهر بحجة أن المالك مسافر لم يعد، مع أنها يمكن إرسالها ببريد إلكتروني أو بفاكس في خلال 10 ثواني وهي موجودة وقريبة. يعني مثلا عند طلب الإطلاع على ميزانيات مدققة هذه خلاص موجودة يعني يستطيع الإنسان يستخرجها ويرسلها مباشرة، لكن بسبب عدم الجدية قد لا نستطيع حتى الاطلاع على الميزانيات إلا بعد مضي أشهر طويلة ونحو ذلك. هذا هو السبب الأول. السبب الثاني عدم وجود خبرة أحياناً. يعني أحياناً المصلحون الذين يتدخلون قد يكونون من وجهاء المجتمع أياً يكن نوعهم، لكن إما ما عندهم خبرة وإما الخبرة موجودة لكن لا وقت لديهم، ليسوا متفرغين لحل النزاع. ولذلك النموذج الأفضل أسميه دائما نموذج الحكماء مع خبراء، يعني أن يقود الوساطة حكماء من وجهاء المجتمع ويكون تحتهم فريق من الخبراء تحديدا في 3 مجالات. المجال الأول يجب أن يملكوا خبرة معمقة في الشؤون التجارية. المجال الثاني يجب أن يملكوا خبرة حقيقية واقعية في شؤون إدارة النزاعات العائلية. والخبرة الثالثة هي الخبرة في شأن آخر مهم وهو إدارة الثروات، خصوصاً عندما يكون سبب النزاع ليس له علاقة بالأعمال وإنما بالشؤون الشخصية وشؤون العائلة الداخلية. هذا السبب الثاني. السبب الثالث والأخير الذي سأذكره عدم وجود استعداد لتقديم تنازلات. الحقيقة لا أستطيع أن أدعي أنني وقفت على حالة نجحت ولم يتم تقديم تنازل فيها من كل الأطراف. يعني حتى عندما يتنازل أحد الأطراف ولا يتنازل الآخر في الغالب الحل سيكون صعبا. هذا شأن يختلف عن القضاء وعن التحكيم. الحلول الودية تحتاج إلى تنازل وليس إلى فصل تام وكل إنسان يطالب بكامل حقوقه. إذا طالب الإنسان باستيفاء كامل حقوقه، إذا طالب بمعاقبة المخطئ، في الغالب الحل الودي لن ينجح ويحتاج إلى سلطة قضائية أو ما يمثلها الذي هو التحكيم. طيب ثلاثة أسباب أو أهم 3 أسباب للنجاح يمكن تلخيصها
بالوساطة الاحترافية، وساطة مؤسسية. يجب أن نركز على ثلاثة أشياء. السبب الشيء الأول، التوثيق لكافة الجلسات، التوثيق حتى للاتصالات. هذا أمر مهم للغاية، لأن كثير من الناس للأسف الشديد يلجأ إلى إنكار ما قدمه أو ما اعترف به أو ما صرح به. فالتوثيق والتسجيل أمر في غاية الأهمية. الأمر الثاني، الخبرة التي أشرت إلى مجالاتها الثلاثة، ضرورة وجود خبرات معمقة في مجالين على الأقل. لكن إذا كان النزاع سببه خلافاً عائلياً بحتاً لا علاقة له بالأعمال، فيجب أيضاً أن يكون هناك خبرة بالمجال الثالث الذي هو إدارة الثروات. الأمر الثالث، ألا نلجأ لجلسات مصارحة أو جماعية إلا في الأخير. يجب أن نبدأ بالجلسات المستقلة، باللقاءات المستقلة التي يحاول أن يفهم الإنسان فيها جذور المشكلة ويحاول أن يسعى فيها للصلح. أخيراً أختم في الدقيقة الأخيرة بملاحظتين ختاميتين. الأولى، حتى لو فشلت الوساطة يجب الاستفادة من هذا الجهد إذا اضطررنا للتحكيم أو للقضاء، لأن العملية الوساطة إذا كانت فنية ودخلت في دقائق الأمور ستساعد كثيراً في التحكيم أو في القضاء. الأمر الثاني، الحقيقة يعني أيها الحضور، أكبر مشكلة هي الفوضى وعدم التنظيم، هي المشكلة الكبرى التي تواجه في كل مكان. وهذه المشكلة تصل أحياناً للأسف الشديد حتى إلى تسجيل الأصول وتوثيقها. يعني أحد المصطلحات المتداولة في مجال عملي الملكية الصورية، ونريد بها أن المالك أو أحد الملاك يسجل جزء من ثروة العائلة أو أصولها بأسماء أناس لا يملكون في الواقع. هو المالك لكن يسجلها باسم أحد أولاده، أحد بناته إلى آخره. طبعاً لما يحصل تقسيم تركة أو خلاف على توزيع أصول ندخل في مشكلة، من المالك إلى آخره. الفوضى هي السبب الأكبر. أما إذا كانت الأمور منظمة فأسباب الخلاف ستتقلص بشكل كبير جداً. أظن أنني الحمد لله التزمت بالوقت. شكراً لكم على حسن الاستماع، والسلام عليكم ورحمة الله. شكراً جزيلاً فضيلة الشيخ على هذا العرض الثري حقيقةً، ونعتذر عن ضيق الوقت لأنه فعلاً معلومات قيمة وتجربة ثرية تفضل بها فضيلة الشيخ يوسف. لدينا الآن المتحدث التالي هو سعادة الأستاذ خالد الصالح، وهو المحامي ورئيس لجنة المحامين والمستشارين القانونيين بالغرفة التجارية الصناعية، وهو أيضاً عضو مجلس إدارة المركز السعودي للتحكيم التجاري، وسابقاً كان عضو مجلس إدارة مركز التحكيم بمجلس التعاون الخليجي، وكان نائب رئيس اللجنة الوطنية للمحامين والمستشارين القانونيين بمجلس الغرف، ورئيس لجنة الصلح الواقي من الإفلاس في غرفة الشرقية، وعضو اللجنة الوطنية للتجارة الدولية. شكراً جزيلاً سعادة الأستاذ خالد صالح، سيحدثنا عن تجربة التحكيم في المنازعات المتعلقة بالشركات العائلية. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين. بداية أستميحكم عن الوقوف لوجود ألم في رجلي اليسرى. يكثر الحديث الحقيقة عن الشركات العائلية، ويعني لعلي يعني أو يعني أود أن يعني يكون بداية ورقة العمل هو تعريف الشركة العائلية. حقيقة كثير ما يتردد اسم هذه الشركة، لكن يعني نريد لها التعريف والتأصيل القانوني. يعني و بداية يمكن القول أنه لم يرد في نظام الشركات أو في أي نظام آخر أي تعريف للشركات العائلية، وليس هناك أي شكل قانوني في هذه الشركات التي وردت في النظام باسم الشركات العائلية، إلا أنها تتكون في الغالب من شركات تضامن أو توصية بسيطة، ثم تتفرع منها شركات ذات مسؤولية محدودة، أو تتحول الشركة الأم أو تندمج في هذه الشركات المتفرعة في شكل قانوني واحد، إما في شركة مساهمة أو شركة مساهمة مقفلة أو ذات مسؤولية محدودة، أو تتحول الشركة الأم إلى شركة مساهمة. والهدف منها من تحويلها
بعد ذلك إلى مساهمة، وفي الواقع العملي لم يحصل هذا سوى عدد ضئيل بالنسبة للكم الهائل من الشركات والاستثمارات التي تقودها الشركات التي تمتلكها عوائل. وإذا كان يصعب وضع تعريف قانوني للشركات العائلية، فإننا نرى أن الشركات العائلية التي يتردد الحديث عنها هي تلك المجموعات التجارية والصناعية والاستثمارية والعقارية والخدمية التي تأسست مع بداية الحركة الاقتصادية في المملكة، وتمتلك رؤوس أموالها بالكامل أو معظمها عوائل قامت بتطويرها وتوسعة أنشطتها إلى أن أصبحت تعمل في كافة القطاعات الاقتصادية. وهذه المجموعات تتمثل في شخصيات اعتبارية كثيرة ومتعددة في أشكالها القانونية، ويعتبر العنصر العائلي مصدر الثقة ومبعث الثقل في تعاملاتها، خاصة وأن هذه المجموعات لها استثمارات في الغالب داخل المملكة وخارجها. والواقع العملي يضج بالكثير من المشاكل داخل الشركات العائلية، وقد بدأت معظمها تظهر على السطح والبعض الآخر كامن في عقد إدار هذه الشركات، وأصبح طول المدة سبباً في تعقيد الإشكالات وترسيخ مفاهيم لا تتفق مع النظام ومصلحة هذه الشركات، حيث يقوم طرفاً منها وكأنه وصياً أو ولياً على هذه الشركات ولا يكترث بملكية شركائه الآخرين، ويرغب في الانفراد بأمور الشركة مما يثير حفيظة الشركاء الآخرين أو ورثتهم ويعمق النزاع أكثر وأكثر، وبالتالي لا ينظرون إلى مصلحة الشركة مما يعصف بها إلى الهاوية في سمعتها وفي علاقاتها الداخلية والخارجية واستغلال منافسيها لهذا الوضع، وقد يخطفون وكالاتها أو المدراء الناجحين فيها وكذلك الفرص التي محل تفاوض لها. وحقيقة وددت برضو أن يعني أعرج إلى تكوين الشركة العائلية من الناحية القانونية، وهنا يعني استطيع القول أنه أفرز الواقع العملي اسم الشركة العائلية بالرغم من عدم وجود أساس لها في هذا المسمى في نظام الشركات، وهي ليست المقتصرة على شركات الأشخاص والأموال، ونرى أن هذه المسمى ناتج عن صلة القرابة التي تربط الشركاء في الشركة دون النظر إلى شكلها القانوني، والذي عادة ما تتكون شركة تضامن أو توصية بسيطة. ومن ثم يمكن القول أنه إذا كان التعريف الذي وضعه النظام للشركات هو اتفاق أكثر من طرف على تكوين مشروع بهدف الربح أو الخسارة، إلا أن الشركة العائلية تأخذ بعداً آخراً غير الهدف في اقتسام الربح، إذ هي تكون الوعاء التي تستثمر فيه مدخرات العائلة وأموالها وتعطي السمعة الاجتماعية العائلة، وقد توفر في غالب الأحوال فرص عمل واستثمار للأبناء وذوي العائلة ذاتها. وإذا ما نظرنا إلى الحالات التي تتشكل فيها الشركات العائلية نجدها كالتالي: يمكن أن تكون الشركة أساساً مؤسسة خاصة مملوكة لفرد والذي يطلق عليه عادة بالمؤسس، ويدخل معه أبنائه وأخوانه في تجارته ويحول مؤسسته إلى شركة ويمنح هؤلاء حصصا فيها دون أن يكون لأي منهم جهدا واضحا أو أموالا يمكن اعتبارها قيمة لحصصهم في الشركة. قد تقوم مجموعة من الأخوان وأبناء العم بتكوين شركة فيما بينهم، ويكون كل واحد منهم قد دفع حصته في رأس المال وحدد له عملا يؤديه بالتقاسم مع المجموعة. وقد يقوم الأب بتحويل أعماله التجارية إلى شركة بإدخال أبنائه فيها والاقتصار على الذكور دون الإناث، وهنا المشكلة الحقيقة، بقصد حرمانهم من أمواله التي يشتغل فيها بتجارته. والنمط الآخر، ويمكن أن تؤسس الشركة من أبناء العم والأقارب يلتقون في ذات الأفكار والأهداف بقصد جمع قدراتهم العلمية والعملية، وقد تكون من أكثر من أسرة، يعني يمكن أن تكون الشركة العائلية من مجموعة أسر من أسرتين أو ثلاث. ونعتقد أنه حتى يتحقق الهدف من الشركة العائلية يتعين توفير ضمانات استمرارها لو حدث أي طارئ لأي من مؤسسيها أو الشركاء فيها، ومن ثم تصبح مسألة تنظيم عقد الشركة وإيراد البنود التي تحمي الشركة من الزعزعة أو استغلال إحدى الشركاء في أي وضع مستجد. وفي رأيي أن هذه العمليات تتمثل في 4 محاور وتعتبر ذات أهمية خاصة لتنظيم عقد الشركة العائلية، وهي إدارة الشركة واتخاذ القرارات وكيفية صدورها وضمان استمرارها وحل المنازعات فيها عن طريق التحكيم التجاري والنص في عقد الشركة على ذلك.
وحقيقة التحكيم كآلية مناسبة ويعني جديرة لحل منازعات الشركات العائلية، ذلك لأنه يعني المنازعات الشركات العائلية تتخذ طبيعة خاصة، ذلك أن رابطة الدم والعلاقة الأسرية تطفو على العلاقة المالية، ومن ثم يتعين أخذ أساليب خاصة في حلها. فمن يرغب في التوسط في أي موضوع، وأولها اتفاق أطراف الخلاف على دخول شخص وسيط بينهما وقناعتهما فيه، وكذلك إلمامه بالموضوع الذي يتوسط فيه كي لا يعبأ من طرف على طرف آخر ومن ثم لا تجدي وساطته. حقيقة نحن عندنا في المملكة هذه أمور واردة، أن حتى الوسيط يعبيه طرف على طرف آخر ومن ثم تكون الوساطة غير مجدية. فإذا كانت الوساطة أمر مطلوب تأسيسها على مقولة أن في الصلح خير، فأن الصلح يتوجب أن يكون طرفا فيه من ذوي الدراية وعلم بالموضوع ذاته أو تفاصيله، مطلعا على أسس العلاقة بين أطرافه. لأنه في حقيقة في وقتنا الحالي اختلط أقدولها بصراحة الحابل بالنابل، وتنصب أطراف أنفسها وسطاء بهدف الوجاهة والتلميع لها. ونجد في الواقع أن الكثير من المجالس الاجتماعية والاقتصادية من يبدأ بآراء من خلال رؤيته الخاصة وتتماشى مع مصالحه دون موافقتها في القواعد النظامية والأحكام التعاقدية بين أطراف الخلاف. وكم من شخص أبدى رأيا في خلاف شركاء وهو لا يعرف مبادئ أحكام نظام الشركات، وكم من شخص يقوم بتبني وجهة نظر لطرف دون سماع وجهة نظر الطرف الآخر. ولا شك أن هذا مرضا اجتماعيا يؤثر على الأعمال الاقتصادية، بدلا من الوصول إلى حل الخلافات وإنهائها يتم توسيعها بشكل يؤدي إلى إنهاء وضع مصنع أو منشأة قائمة وحرمان أجيال قادمة من استثمار أسس في فترة سابقة. وإذا ما نظرنا إلى الخسائر التي لحقت بالاقتصاد من جراء عدم التوصل إلى حلول عادلة في منازعات الشركات العائلية، فإنها أشبه بالجرح الذي ينزف دون توقف. وعلى ذلك فإن دراسة هذه الحالات ومعرفة أسباب نشوئها وكذلك وضع الحلول المناسبة التي يمكن الاسترشاد بها من قبل أطراف الخلاف حتى لا يترك مجال لمن يعتقد أنه قادر على موضوع إجراء المصالحة دون أن يكون فاهماً لطبيعة العلاقة وأوجه الاختلاف والقواعد التي تحكم علاقات الأطراف. ولأن المنازعات في الشركات العائلية ليس حلها في حديث المجالس، وإنما من خلال مراكز التحكيم والوساطة، والتي أخذت على عاتقها القيام بالتحكيم والوساطة والمصالحة بين المتخاصمين، وذلك لكونها تحتوي على أصحاب خبرة في مجالات متعددة، منها ما يكون في الصناعة والتجارة والخدمات والمقاولات والعقار. فإننا بحاجة إلى ترسيخ هذا المبدأ لدى الشركات العائلية في اللجوء إلى مراكز التحكيم التجاري. وأعتقد أن التحكيم التجاري كآلية لفض المنازعات في الشركات العائلية يجب أن لا يهدر حقوق بعض الشركاء لحساب البعض الآخر، وأن تكون هذه الهيئات هيئات التحكيم من الفاعلية، بحيث تأخذ صفة الإلزام في إحضار أطراف النزاع أو وكلائهم، وأن تكون ذات صدر رحب في الاستماع إلى ما يبديه كل طرف، ويكون سبباً في نشوء النزاع وعدم فرضها الرأي بسرعة، وذلك لأن طبيعة هذه المنازعات ذات شكلاً خاصاً لكونها عائلية، وأن تتحرى هذه الهيئات السرية في عملها، حيث أن أصحاب النزاع والخلاف سيطرحون أموراً تكون سرية بالنسبة لهم، وقد لا يرغبون في الغالب علم الغير بها. ويبقى القول أن المنازعات في الشركات العائلية تتطلب من يفهمها بالممارسة والتأهيل وليس بالصياح والعويل، وأنه طالما وجد الإنسان ووجد المال والعمل التجاري سيوجد الخلاف، كون ذلك من طبيعة الأمور، والبشر ليس معصومين على الخطأ وأن مأمورين بالرجوع عنه. وأن العمل الحقيقة في هيئات التحكيم في منازعات الشركات العائلية، وبداية يعني يمكن القول بأنه يمكن نص في عقود الشركات العائلية على شرط التحكيم للنظر في المنازعات التي تقع بين الشركاء في الشركات العائلية. ونرى أن تكوين المركز السعودي للتحكيم التجاري له دور فاعل في هذه المنازعات. وفي رأيي أنه يتعين على هيئات التحكيم في حل المنازعات بين أطراف الشركات العائلية أن تكون لها من المعايير، أو تأخذ الحقيقة عديد المعايير التي تستند الأصول القانونية والشرعية في التسوية
لتضع المبادئ لحلها بعد دراسة النزاع دراسة مستفيضة، واقترح في هذا السياق أن تقوم هيئة التحكيم بتحديد طلبات كل طرف وتضمينها وتضمنها وثيقة يوقع الأطراف عليها، وتكون مثابة وثيقة تحكم وثيقة التحكيم التي تحدد النزاع. دراسة عقد الشركة والشركات أو الشركات والتعديلات التي أجريت عليها ووثائق المستندات المتعلقة بها. النظر إلى طلبات كل طرف على حدة وفرز هذه الطلبات بما يمكن الفصل في كل طلب على حدة تلو آخر. يجب على هيئة التحكيم كذلك أن تبتعد على عن أي اتخاذ أي إجراء يتعلق بإيقاف الشركة أو تصفيتها أو فرض الحراسة القضائية أو الحكم بتصفية الشركة العائلية. وكذلك النظر إلى أسباب النزاع والبعد عن الناحية الأسرية والاجتماعية كلما أمكن، وتقريب وجهات النظر بما يؤدي إلى تسوية النزاع وقبول أطراف الحل التوفيقي ومراعاة سمعة الشركة واسمها التجاري والسمعة العائلية لملاكها وعدم الضغط على طرف لحساب طرف آخر. ومجمل القول ألا تكون هيئات التحكيم تهدف إلى إخراج الطرف الذي أحال النزاع إليها أو الضغط عليه الوصول إلى ذلك، وإنما النظر إلى استمرار الشركة العائلية أو على الأقل الحكم بتجزئة الشركة أو تقسيمها على أطراف النزاع دون تصفيتها، كما يتوجب عليها السرعة في البت في النزاع لأن طول المدة يعمق الخلافات وقد يستفيد طرف من طول أمد النزاع ويتضرر منه الطرف الآخر. وحقيقة لمراكز التحكيم التجاري برضو دور هام في الفصل في منازعات الشركات العائلية، ويعني كذلك يمكن القول بأن إنشاء المركز السعودي للتحكيم التجاري بناء على القرار 257 وتاريخ 14/6/435 الصادر مجلس الوزراء الموقر يكون مثابة للتحكيم المؤسسي في المملكة، ويصبح بيت التحكيم السعودي خاصة وأنه سيقوم بفتح فرع في مدينة جدة وبعده فرع في المنطقة الشرقية ليقوم بالإشراف على كافة الإجراءات المتعلقة بالتحكيم في المنازعات التجارية والمدنية ذات الصلة التي يتفق أطرافها على أن تكون التسوية بواسطة التحكيم في المركز. ويبقى القول أنه على مركز التحكيم التجاري الدور الكبير في اختيار المحكمين الذين يكونون ذوي خبرة في الدعاوى المتعلقة بالشركات العائلية أو الذين لهم اهتماما في هذا الموضوع، وكلما كان اختيار المحكمين الذين تتكون منهم الهيئات من أصحاب الخبرة والممارسة في التحكيم في منازعات الشركات العائلية كلما وصلنا إلى الهدف الذي ينشد منها كي لا تكون سبباً في تعقيد الأمور وزيادته أكثر تعقيداً على ما هو عليه. وكذلك الأخذ في الاعتبار حقيقة أن المجتمع السعودي لا يرغب في إحالة النزاع إلى القضاء غالباً ولا يلجأ إليه إلا المضطر وفي أشد حالات الضرورة أو التحدي بين أطراف الخصومة لأن تلك الأسر أو العوائل حريصة على سمعتها. وكذلك برضو نأخذ في الاعتبار أن الإعلام حقيقة في الوقت الحالي أصبح سلطة مؤثرة في كشف خلافات الشركات العائلية والتأثير على طرف باللجوء إلى التسوية أو حل الموضوع، وهو ما ينبغي لهيئات التحكيم أن تراعيه في منازعات الشركات العائلية. كما أن لنظام التحكيم السعودي الحقيقة أثر في الفصل في منازعات الشركات العائلية، ولكون أن نظام التحكيم الصادر بالمرسوم الملكي الكريم رقم ميم على 34 وتاريخ 24/5/33 من أهم الأنظمة ذات العلاقة والصلة بالأنشطة الاقتصادية والذي أوجد المرونة والاستقلالية في تنفيذ عملية التحكيم بدءا من اتفاق على شرط التحكيم حتى صدور حكم التحكيم. وجاء النظام الجديد ليحقق مطالب المرحلة الحالية من حيث تطوير التحكيم كآلية للفصل في المنازعات التجارية، ويمكن للشركات العائلية الاستفادة من نصوص النظام الجديد في جعل اختصاص الفصل في العقود والاتفاقيات ووفقا لنظام التحكيم السعودي والذي روعي فيه أن يكون متطورا مواكبا لأنظمة التحكيم الإقليمية والدولية ويعزز بيئة الاستثمار والثقة، الأمر الذي يعضد تحقيق رؤية 2030. كما أن أحكام التحكيم التي تصدر وفقا لأحكام النظام الجديد لا يقبل الطعن فيها بأي من طرق الطعن عدا رفع دعوى البطلان. دقيقة بس خالد
نعم أوكي خلصت بس عندي نص صفحة ما مني وفقا كما أن أحكام التحكيم التي تصدر وفقا لهذا النظام لا يقبل الطعن فيها إلا بطرق يعني إلا برفع دعوى بطلان حكم التحكيم أمام محكمة الاستئناف طبعا إذ أن حكم التحكيم في منازعات الشركات العالية له حجية الأمر المقضي به ويكون واجب النفاذ وهو ما يوجد السرعة في إجراء العملية التحكيمية وإمكانية تنفيذ حكم التحكيم دون الاعتراض عليه وفق الآلية التي كانت موجودة بالنظام السابق وتحقق الفصل الحقيقة في المنازعات التجارية وفقا لأحكام النظام الجديد دون اللجوء للمحاكم سواء كان لاعتماد وثيقة التحكيم أو أخذ الصيغة التنفيذية للحكم كما أنني أدعو الشركات العائلية للتعرف على نصوص هذا النظام وجعل الفصل في المنازعات بواسطة التحكيم كثقافة ممارسة تترسخ في الأنشطة الاقتصادية خاصة في عقود الشركات العائلية والمقاولات والوكالات التجارية والامتيازات ولقد حان الوقت الاستفادة من نصوص وأحكام نظام التحكيم تحقيقا للغايات والأهداف التي يهدف إليها وهي الفصل في المنازعات التجارية ومنها طبعا الفصل في منازعات الشركات العائلية وأرى أنه من مصلحة الشركات العائلية تضمين عقودها شرط التحكيم وذلك حماية لها في ظل غياب الوعي القانوني لدى الشركات العائلية واختلاط العلاقة الأسرية والاجتماعية وجعلها طاغية على نواحي التنظيم والمراجعة عند نشوء أي نزاع سواء كان بين أطراف العقد المؤسسين أو ورثتهم أو الأجيال المتعاقبة في ملكيات الشركات العائلية حيث أن ذلك من شأن أن يمنع اللجوء المحاكم وعرض نزاعهم على محكمين مختصين في القانون التجاري وذوي خبرة في منازعات الشركات العائلية كما أنه من المناسب نشر ثقافة التحكيم في قطاعات الأعمال الاقتصادية وبالذات الشركات العائلية وذلك لتعديل عقود شركاتها بتضمينها شرط التحكيم إذا لم يكن هذا الشرط نصوصاً عليه أو الاتفاق على التحكيم كمشارطة عند نشوء النزاع كون التحكيم هو الآلية المناسبة للفصل في منازعات الشركات العائلية والسلام عليكم ورحمة الله وبركاته شكرا جزيلا سعادة الأستاذ خالد الصالح نشكر السادة المتحدثين على ما قدموه من تجارب ثرية من أنظمة مختلفة ومن خلفيات مختلفة تتعلق بمسألة من أهم المسائل وهي تسوية منازعات المتعلقة بالشركات العائلية كونها تمثل يعني قطاعا هاما من القطاعات الاقتصادية في المملكة نشكركم جزيلا ربما لضيق الوقت سنقتصر فقط في مسألة المناقشة على سؤالين فقط نستبيحكم بذلك والسادة المتحدثين سيكونوا متاحين الأمر التنويه الآخر اللي ننوه عنه أنه سنواصل الجلسة التالية مباشرة حتى بدون استراحة حتى نستطيع أن ننتهي في وقت قريب لدي سؤالين هنا سؤال تفضل مايكروفون Thanks to the chairman and thanks to the speakers. I'd like to add my comments in Arabic. السلام عليكم ورحمة الله. الحقيقة أن موضوع الشركات العائلية من أكبر وأهم الموضوعات التي تدار في المجتمع والتي تتطلب الحلول الكثيرة. أنا أنطلق من ما ذكره آخر المتحدثين الأخ خالد من أن الشركات العائلية تتميز بوصف خاص لا ينطبق عليها شيء من مواصفات الشركات المذكورة في نظام الشركات والحقيقة هذا يعطينا اهتماماً كبيراً للعناية بالشركات العائلية وتعلمون مدى إسهام الشركات العائلية في الاقتصاد في العالم كله وفي المملكة أيضاً أنا أشيد كثيراً بما ذكره الأخ الدكتور علاء والشيخ يوسف من أن مجال التحكيم ومجال التقاضي في فصل المنازعات في الشركات العائلية يجب أن يبعد كثيراً عن مجال الشركات العائلية لأننا نريد لهذه الشركات أن تستمر واستمرارها دعم لمسيرة الاقتصاد قد يكون المجال الأرحب والأنسب لموضوع الشركات العائلية هو موضوع الوساطة والصلح وهذا الموضوع أنا في نظري ينبغي أن تكون له أسس ليس المقصد منه هو إطفاء المشكلة في وقت من الأوقات وإنما المقصود منه الوصول إلى أسس معينة ثابتة
تقتضي استمرارية الشركة هذه. وأنا برأيي أن الشركات هذه الإشكال فيها أنها نشأت في فترة من الفترات في ظروف مواتية، ولم تكن لديها من مبادئ الإدارة ولا من مبادئ ولا من الهيكلة الصحيحة، وكانت تعتمد في الإدارة على الأخ الأكبر أو الشريك الأكثر تأثيراً. ثم تأتي الإشكالات كما ذكر الإخوة بعد ذلك من الجيل الثاني والجيل الثالث، لأنهم تعلموا وفهموا أمور الإدارة فلم يعودوا يقتنعون بالشيء الموجود الآن. أنا برأيي أن تحويل هذه الشركات العائلية إلى كيان مؤسسي صحيح واضح تعرف فيه حقوق الشركاء جميعا في شكل أسهم ويختار الشكل المناسب لهذه الشركة وتحفظ فيه الحقوق، هذا من جانب. والجانب الآخر هو أيضا تطبيق مبادئ الإدارة الحديثة حتى نتمكن من حوكمة هذه الشركات. وأعظم شيء ينبغي أن يهتم به هو الفصل بين الإدارة والملكية، لأن هذا هو أكثر أسباب التنازع. المجال الحديث الحقيقة في هذا كثير، لكنني أحببت أن أثير هذه الموضوع لصلتي بعدد من هذه الأمور، وشكرا لكم. شكرا جزيلا. سؤال أخير هنا أو مداخلة. First of all, I have a comment in the chairman. He was not fair with the speakers. He gave the last speaker more time than the others. And I think the speakers, each one of them, have to have a full day. Really, they're very interesting subjects. My questions, we have some conflicts, some disputes in Saudi Arabia with a very big families taking 10 of years and still not finalized. Is this a case only for Saudi Arabia, or in your countries you have the same? And what's the role of governments in these issues if 20% of the GDP is from the family business? Thanks. Any comments from the panel? I'll say comment? That. Richard? Sorry, Richard. As to the first question and comment, actually, the arbitration process for family business disputes and the mediation process can work together. What is most recommended is to get some agreement, perhaps have a written agreement, to have a dispute resolution clause, which was mentioned by some of the speakers, which says, we will attempt to have an amicable settlement first. Perhaps the next step, attempt to have an amicable settlement through mediation. And if that's unsuccessful or if there are remaining issues, then we will arbitrate the final issues. The existence of an agreement to arbitrate gives more weight, more impetus, more forward movement for the settlement discussions and mediation. So they really work together. I would suggest that disputes in family conflicts, to answer this question, can take quite a long time. I had some clients approach about a dairy business, for example, in Eastern Canada. And the business about 30 years ago was worth about $40 million. Unfortunately, they decided to litigate. And after about 7 years, they came back and we mediated a $12 million dairy business dispute, and we resolved it in a day. But they managed to go through quite a lot of money and burn a lot of goodwill and destroy relationships with suppliers, and it was just a collapse. So it is not, I agree with all the comments of all the speakers and the questioners, that it is key that these things be expedited, including, as Dr. Khalid said, about the need to manage the relationships and the family reputation. A lot of the time, these disputes can be resolved quite quickly, but if not, they can be resolved through an effective mediation process. Interestingly, a lot of big consulting firms around the world promote arbitration. So if you look at Deloitte's E&Y, if you look at Baker McKenzie, be careful they're here, and so on. A lot of law firms will indicate the services they offer and indicate arbitration only and not yet mediation. Thank you, James.
Any further comments? أي ملاحظات إضافية؟ Yes, Mark. Just very quickly. First, to echo what my colleagues have said, the family disputes are rife. They are not unique to the kingdom. They happen all over the world, and too often we get to see them on the television or, you know, read about them in the press. Of course, both to be avoided. The other thing I wanted to mention was there's been some suggestion that there aren't qualified mediators here in the kingdom. In fact, there are. And SCCA has been actively engaged in training mediators for some time now. So if you're looking for a mediator, and perhaps one with business or management consulting or this kind of expertise or experience, I would contact SCCA. These people exist. I can tell you because I was involved in the training, and you have some very talented people. Thank you, Mark. مزيد من الملاحظات. إن لم يكن في النهاية أود أن أستاذ خالد. تعريجا على موضوع الشركات العالية، الحقيقة كنا يعني نتوقع أنه في صدور نظام الشركات الأخير أن يكون هناك إدراج بعض بنود لموضوع الشركات العالية، لكن يعني إن شاء الله أنه في التطوير أو في شيء لاحق أنه يأتي. ما ذكره الأخ بالنسبة لموضوع اللي هو التحويل المساهمة، في كثير من الحالات التحويل لمساهمة صار سبب لوجود الخلاف، كذلك حتى مشاريع الحوكمة لا تطبق هنا عندنا في السعودية بالشكل الصحيح. يعني لنكون واقعيين، ليس هي الحلول هي مو مسألة تحويلها مساهمة ولا موضوع فصل الملكية عن الإدارة، هي القناعات الحقيقة من أصحاب الشركة العائلية بأن هذه الشركة هي ملكا لهم وهي استثمار، يعني يجب أن يستمر وأن يكون فيه التنازل. الشفافية مثلا حاجة مهمة، مسألة الوضوح حاجة مهمة. الوضوح مثلا إحنا الجانب الأنثوي مثلا في الشركة مغيب يكون في بعض الأحيان، ولذلك أنه قد تكون من خلال الوكالات وتم تصرفات، ومن ثم يكون هناك بعد وفاة الأب يكون بتنشأ الخلاف بعد ما يكون هناك يعني هناك وضوح لها. تعدد الزوجات عندنا في السعودية برضو من أسباب وجود الخلافات في الشركات العائلية. نداتي ونقول أنه النص على التحكيم على الأقل يكون مانع إلى اللجوء للمحاكم إلى حد ما يمكن، يعني وإلا حتى موضوع التحكيم لن يكون هو ينهي الخلاف. شكراً جزيلاً. في ختام الجلسة أود أن أكرر مرة أخرى الشكر الجزيل للسادة المتحدثين على ما نقلوا لنا من خبرات وتجارب ثرية ونصائح قيمة ومعتبرة فيما يتعلق بهذا الموضوع الهام، والشكر الجزيل لكم أيضاً. كما تم التنويع عنه سنواصل مباشرة بإذن الله الجلسة التالية والأخيرة، لأنه يعني نحن متأخرين قليلاً عن الجدول، فبإذن الله سنواصل مباشرة في الجلسة التالية لتتعلق بالمنازعات في الأمور المتعلقة بالإنشاءات والمنازعات المقاولين وعمليات الإنشاءات. شكراً جزيلاً. شكراً لكم دكتور. Thank you ladies and gentlemen.